مجال ہے۔ اے کون جوان ہے؟ مونڈھے تے چادر رکھی سی نانے رسول دی، سر تے دستار ٻدھی سی ݙاݙے حمزے پاک دی۔ مولانا صاحب، تساں ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙا کمال نہیں، تہاݙی ماں دے مقدس کھیر دا کمال ہے۔ ہووے مولوی تے حسین دا ذکر سݨے، میں سمجھدا اونکوں مبارک ہووے، او مر نہیں ڳیا تاں لوک اوندی قبر کوں سلام کریسن۔ ہووے مولوی تے نبی دی آل دا ذکر نہ کرے، بھاویں لائبریری وچ مر ونڄے، بندے اوندی قبر تے نہیں آندے۔ شاہ جی، تہاݙی جت دی قسم ہے، میݙا مرشد حسین گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ آپ نے 14 دفعہ ایویں لغام چھکی ہے، گھوڑا چل، گھوڑا نہیں چلیا۔ گھوڑے پال لوگ ڄاݨدن، گھوڑے مختلف عادات رکھدن۔ اے ترکی نسل دا گھوڑا ہا، میݙا بھرا، اللہ تیری آواز وچ برکت پاوے۔ ترکی نسل دا گھوڑا ہا، اور اے جیویں میݙا حسین ٻاہوے ہا، اے ٹر پوندا ہا، لیکن اڄ ٹریا نہیں۔ حسین بڑا صابر جوان ہا۔ آپ نے گھوڑے دی گردن تے رسی سٹ کے آکھے، مرتجز، تھک پئیں، میں پیدل چلیا ویساں۔ ایویں جو لغام وچوں کاکا پیر کڈھݨ پن نا، گھوڑا ایویں ٻولے جیویں حضرت عمر سئیں دے سامݨے اٹھ نہ ٻولیا ہا۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، تہاݙی سماعت کوں سلام ہے۔ بالکل میݙے نال سفر کریندے ویندے وے، بڑی بڑی مقبولیت والی محفل ہے۔ حسین دا گھوڑا ایویں ٻولے جیویں حضرت سفینہ سئیں دے سامݨے جنگل دا شیر نہ ٻولیا ہا۔ فرمیندن، مرتجز، کیوں نہیں وی ٹردا؟ چل خیر ہے، میں پیدل لڳا ویساں۔ گھوڑے ایویں اتے منہ کیتے، آہدے، سردار، نوکرے نال ناراض نہ تھی، میں تھکا نمی۔ میں، شوکت، میں تھکا نمی۔ فرمایا، تھکا نمی تاں ٹردا کیوں نمی؟ اوں آکھے، سردار، تساں 14 دفعہ میکوں آکھے ٹر۔ ذرا خیمے والے پاسے ݙیکھو، خیمے دی طنابیں وچ تہاݙی 4.25 سال دی نیاݨی ہے۔ میکوں آہدی ہے، رک ونڄ، میں بابے دا منہ تاں چم گھناں۔ اللہ اکبر۔ سر تساں ݙیکھو، چٹے ڈائرہ کیتی ٻیٹھے وے، میں وی کئی جنازے گھریں وچ چاتن، تساں ہی چاتے ہوسن۔ جلے جنازہ چینے آئے نا، تاں ول سمجھدار بندے آہدن، وے رکو، وے رکو، دھی کوں آکھو آخری دفعہ منہ تاں ݙیکھے۔ او ول جیڑھے ویلے سراندی ٻہہ کے ہک ڳالھ کریندی، ابا توں نہ مریں ہا، میں مراں ہا۔ ول او دشمن وی روندے کھڑے ہوندن تے میں تاں سیدنا حسین دی ڳالھ پیا کرینداں۔ مرتجز آہدے، سرکار، تہاݙی نیاݨی خیمے دے وچ کھڑی ہے، اوکوں تاں ملو۔ حسین گھوڑے توں لتھے۔ تساں سینہ مدینہ بݨائی ٻیٹھے وے، اللہ ڄاݨدے، مرد ایویں نہیں روندے رہندے۔ مرد جب تک دل نہ رووے، ہنج نہیں آندی۔ حسین لجپال ایویں گھوڑے توں لتھے، خیمے وچ آئے، 4.25 سال دی ٻچڑی حسین دی آہدی ہے، میݙا نمازی بابا، میݙا قاری بابا، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، منت لا، سر جھکا، میں تیݙا منہ تاں چم گھناں۔ حسین پاک جیڑھے ویلے سر جھکائے، بی بی متھا چم کے آہدی ہے، بابا، اے نانے نبی دا بوسہ ای۔ ول رخسار چمن، آہدی ہے، ݙاݙی زہرا دا بوسہ ای۔ ول اے بابا سا چمے، آہدی ہے، ݙاݙے علی دا بوسہ ای۔ لب چمن، آہدی ہے، بابا، اے چاچے حسن دا بوسہ ای۔ حسین فرمیندن، بیٹی ہݨ ونڄاں؟ آہدی ہے، ہک بوسہ میݙا رہ ڳئے تے ہک ٻیا رہ ڳئے۔ تیݙی سوہݨی آواز دی قسم۔ سینہ چم کے آہدی ہے، اے میݙا بوسہ ہے۔ حسین فرمیندن، ہݨ ونڄاں؟ آہدی ہے، ہک دفعہ سینہ چموا جا۔ سیدا، اوکھے لفظ نی، تیݙی جد دی قسم ہے، سینہ چمے۔ آہدی ہے، ہݨ ونڄ۔ فرمایا، ٻچڑی، اے سینہ کیندا چمئی؟ آہدی ہے، بابا، اے میݙا بوسہ نوی، اے اوں صغریٰ دا بوسہ ای، جیڑھی اکبر دی تانگھ اچ گھر ٻہہ ڳئی ہے۔ او جیڑھی آہدی ہئی، بھاویں اوکھے پندھ صحراواں دے میں پیدل ٹردی ویساں، او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پلو چا بدھلیساں۔ او جݙاں دلہن آسی میݙے اکبر دی، میں سیجھ کوں آپ سجیساں۔ رب پتر ݙیسی میݙے اکبر کوں، میں جھولی پا کھݙویساں۔ او ببر برادری، میں تہاݙا مہمان ہاں۔ اکھ بند کر کے، قرآن سامݨے رکھ کے، نبی دے منبر تے ٻہہ کے مشورہ ݙینا۔ قبر بڑی اوکھی وے، رب کنے پتر وی منگو، میں نمی رکیندا، لیکن ہک دھی ضرور منگو۔ اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندن، دھی ݙکھ ونڈیندی وے۔ او کوکا مارݨ آلا، میں اتنا ڄاݨدا، اللہ گواہ ہے، اتھاں کئی ٻیٹھے وے جیڑھے پتر پیو نال نہیں الیندا، پیو پتر نال نہیں الیندا۔ سال گزر ویندن، کݙہیں دھی نال رس ݙیکھ تاں سہی۔ تیں سویرے اوندا پیا ہویا نیران نہیں کیتا، ساری ݙیہاڑ ویڑھے وچ رنی ہے ودی۔ جیڑھے ویلے گھر آئی، تیݙے پیریں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا، میں تیݙی مہمان ہاں۔ خدا دی قسم ہے، میں دنیا پھردا وداں۔ اے پچھلے سال دی ڳالھ ہی وے، ساݙے ملتان دا بڑا مشہور سیاستدان ہی وے۔ قاری صاحبا، اوندے ݙوہیں گردے فیل تھن۔ اوں سری لنکا وچوں ݙو گردے منگوائے، اوندی دھی کوں پتہ لڳے ہوئے کہ ابا نہ، اے گردے نہ پوا، میں گردہ ݙیندی آں۔ اڑی دھی کیوں؟ آہدی ہے، نہ متݨ کہیں مریض دا گردہ ہووے، توں میݙا گردہ پا چا، میں نمازݨ دھی آں۔ او میں تیݙی تہجد گزار دھی آں۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، دھیریں دے حصے ݙیوو، دھیریں کوں جتنا حق بݨدے ݙیوو، پتریں دے سامݨے ݙیوو، لوکیں دے سامݨے ݙیوو، تاکہ تہاݙی ݙٹھ بڑیٹھ اچ او وی دھیریں دا حق ݙیوے۔ ایمان دی ڳالھ ہے، اساں دھیریں دے حق حفیظ الرحمان کھا ویندے ہیں۔ دھیریں چپ کر ویندن، روزانہ انہیں کوں سسوں طعنے ݙیندن۔ او میں ݙٹھے انہیں دے پئے انہیں کوں کٹ کے آہدن، اے جیݙی ہووے ہا تاں پیو حق نہ کھاوی ہا۔ او تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ݙو ترے نانے دی قبر تے کھڑ کے بڑ بڑ کریندن۔ آہدن، اماں دا حق کھادئی، حیا کر، اپݨے ہتھ نال ݙے کے ونڄ تاکہ مصطفیٰ وی راضی ہووی، خدا وی راضی ہووی۔ تہاݙا حکم ہے نا سائیں۔ میں قربان تھی ونڄاں، میݙے لجپال حسین دھی کوں ملن، متھا چمے نے، گھوڑے تے ٻیٹھن، جیڑھے ویلے کربلا پہنچن، ہزاراں مارݨ والے، ہک جوان صبر کرݨ والا۔ ابوالکلام آزاد دیوبند صاحبان دا مولوی صاحب ہے، او لکھدے، 350 نیزہ مرشد حسین کوں لڳے۔ جنہیں کوں درد تھئے، او میں ݙو ݙیکھو۔ او 350 نیزہ لڳے، ہر نیزے تے آہدے، اللہ جیویں توں راضی میں اونویں راضی، جیویں توں راضی میں اونویں راضی، میں قربان تھی ونڄاں۔ جیڑھے ویلے واری آئی اے جام شہادت نوش کرݨ دی، حسین دا سر سجدے ہا۔ تساں توجہ فرمائی ہے، تہاݙا شکریہ۔ او دور ٻہہ کے رووݨ والا، شالا حضور دیدار کراوݨی۔ جیڑھے ویلے سجدہ کیتے نے، 10 بندے میݙے مرشد کوں مارݨ آئن، ہتھ کمب ڳئے، ہتھ کمب ڳئے۔ ہتھ کمب ڳئے۔ میں کیوں رک ڳیا؟ میں کہ تہاکوں ݙیکھاں، تہاݙی توجہ ہے کہ کوئی نہ۔ ہتھ کمب ڳئے، 10 بدبخت مارݨ آئن، تلواراں ڈھہہ پئن۔ شمر آہدے، کیوں نہیں وے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ مارݨ پونے آئے، غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، بھیݨ ݙیہدی کھڑی ہے۔ او نہ مارو، ایندی 4.25 سال دی دھی ݙیہدی کھڑی ہے۔ دھیریں دے سامݨے پیو ذبح نہیں کریندے۔ شمر آہدے، ہٹو، میں آندا پیاں۔ اے آئے، اے حسین پاک دی گردن تے وار کیتے۔ جیڑھے 14 ضرباں مارے نس، 15ویں ضرب تے ایندا ہتھ مٹھا تھئے۔ حسین آہدے، تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا اے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی مار۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ اللہ انہاں بھراواں دی خیر فرماوے۔ میری دعا ہے اللہ سبحانہ و تعالیٰ شہد پتر دی، زاہد دی، عزیزم مجاہد دی اللہ حیاتی دراز فرماوے۔ تہاݙا ناں کیا ہے؟ بھائی حق نواز دے اتے اللہ کرم فرماوے۔ اے لنگر وی آ ڳئے۔ 2 منٹ میݙے نعت خوان کوں ݙیو چا، برداشت کرو چا۔ میں اپݨے ٹائم which کوں ݙیندا پیاں، سفر کیتے سی۔ تہاݙا دل کرے تاں ایندی خدمت وی حفیظ الرحمن صاحب کرائے چا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مولا حسین پاک دا قصیدہ سݨا چا۔ بسم اللہ۔ اے ڳل۔